روین سرچمگ دیوان پرلن واجه استاد زانتکار و شهگفتار عابد اسکانی واجه برکت برجان و یه دیگه سنگت و دوست و دست برادر و همبلان پرلن دروت و درعبات. من عبدالحمید بلوچ ایران نژاد چه باگین پهریا شما درستان حزمت سلام پیش کنم. البته پہلی لوٹاں کے عید درگت ما کامچو دزبند تھے اولی روچ گیشم قربانی شان بیتے دومی سیمی روچ ہم مردمی بھی ملک میں بیتی وارثانی وفات بتگت ما ہمان گوشتے محتل بیتے آنگر چاہت کے لاتے دیگه کار گیشی نگیت مپبه شمشت. من یک رندی پدا یہ مزنی عیدا شمی واجهانی حزمتا سلام پیش کنا و پہلی لوٹاں انشاءاللہ کہ شما درو ڈاڈ جوڑ تیار باتت و دعا لوٹاں کہ پاکی پروردگار یہ روچان و موہانا وحشیم بکن تو یہ بیماریان و یہ مئی اڑو جی جنجالاں ود بگی شینیت و واج خدا ود وجدلی و شادی روچان پد بیاریت دیگه گپ یہ کہ وجہ استاد عابد چمن اجوز کنگی کہ چیا کہ واجہ جیار ملا اولیین دیوان کہ واجہ استاد عابدہ باز جوانی پیش گالی لکھتگت بل پہ بیشت گوشی بگی سنگتاں منظن پرچی یہ پیشگال دومی چاپا کلیات دوکا نیارت ما زانے عابد آسکانی کجا وجہ کریم باشندہ کجا یہ دوینا یا کوری نہ بلکہ صد کور دیم ہے بلے مروے چاما سنگتی و ہما گروپ بندی و پارٹی مئی ادب گوار جتر کہ یہ چھارنی چیزیں نہیں ہوا جہاں حق اسی کے ہمیشہ مدام حق کا راہ برو حق کے حبر کا خیر یہ کار بیتا بیتا کارا کیا بجان زارا نیمت دستبندی چو استاد عابد اسکانی و دیگر سنگتاں کہ ادھا یک لفظ یہ ہے کہ البتہ ما چطور میں حیال کتاب و پیش ہما شعر ہیں کہ یہ کلیات کا 222 صفحیں پیجیں طاقتی میں چطور میں حیال کتاب و پیچا دل زنگا باری چپیمہ بریچا ہمیں شعرہ کہ یہ شعر کہ تب آہران یہ جو ہے اسی کے کئی شعر دامن کئی لسوے بش کئی پاگ لمبا کئی جیگے دوچاں یارسان بریچاں واجہ ادا شعر و معلوم ہے بلے ادھر لسو ہے لسو ماں سید گنج شعر یا دو کتاب دیگه ماں شعر منہ دی بوش کا معلوم ہے ہمیں لسو آ گیا خزاں چونکہ میں واد ڈاکٹر شہباگ شمارا گوشتہ کہ ہمیں شعرہ وہ پارسی بتا رہی نے نما ہر چی چارت کہ یہ لسو چیئے من و تو نزان حالانکہ یہ شعر باز برا ہم مواد دبگال کتا وانتا استادی نارزیہ شیدون بنائیں تا جتا آمرد علم زان چونکہ مولا دیوان باز نشتگت نند پادا کتگت بل نیا شد سفر کت اگر ہم استادی نارزی و چابار سنگتان کہ باز ور بیتا ودائی یہ معنی خاص کر ودلی بخش اشتیاری اگر لسو معنی زانت شو مہربانی کنید بگشتی منتوار روشن سرچمگ دیوان پلن دوستکان واجہ برکت برجان یہ سنگتان استاد عابد آسکانی حاجی کزوری واجہ پہرئی و واجہ میر عبدالوہد بندی دیگر سنگتان پاکے دوست و بیل و براہندگان من عبدالحمید بلوچ ایران نژاد چپاکیں پہرے و شمی عظمت سلام پیش کنا و شمارا عید مبارک باد گشاں البتہ پہل کرنے کی کم کی دیر گوس
چونکه ما یک دروس هم دست کمی پابندگان گم دست بند بی پدا سیمی روش ایده می مردم این منطقت ما ربط دهات آن همان گو چهارم روز هم شاید کن لحظه دیگه پش کپتگی کارمار هست مامان گیشن تا نی پدا دیر گوست ما باز پهلی لوٹن شما واجانی دیوان باز پهل کنید که ما شما گپ جتا بلکه یکی شما ناراض بیتا دلگرام بیتا واجهان باز پهل کنید باز شما منتواره من دیگه جو سیاست چه استاد عابد آسکانی که ای کتاب وجیار مولای بجن آیا پیشگال نوشته و واقعی باز جوانی پیشگالی مولای جا پجار کند ولی من دانه دومی چاپا پرچه زیرک بوده ما دستبندی کنیم که دیمه چاپا حتما ای واجه استاد عابد ای پیشگال واجه ها کارت مکنه بزیرن تی و استاد عابد کجا و یه دیگه واجه ها که آیا آتکا گو پیشگال نوشته مهلبی آتاره زمین چو آسمان فرق بهرحال براتان دستبندی که مدام همیشه حقی خبر بکنید و پارتی و گروه مبید ایشی مشمی ادب تاوان رسید و منی دومی دستبندی چه سنگتان و دیوان پولینندوکان ایشید که خاص کر استاد عابد آسکانی که واجه جی آر مولا ہمیں مہلبی آتار کمن کر رہا 222 تقدیم کہ حیال کتاب چطور ما حیال کتاب پیچا ہم یہ شعرا گوڑا آخرہ کہتے ہیں کہ کئی لسوئے بوش کئی شار دامون کئی لسوئے بوش کئی پاگے لمبا کئی جیگے دوے چاں یہ ارسان بریے چاں کہ ادھا لسو لام یا سین وا اسی یہ لفظ بزان تو مانا من در گفت کنه کو سیدگان جا مچاره بلکہ ہندی و ہما ملکیوتی واجہ مولا جیونی و آنگرانی کارمرز بھی یا داشته مردم تیابدپی و همه کر مردم ها من ملکا من بلکه هم بزانتی قدیمی کماشی مردم ها بل من نشکتا من جنده مهربانی اگه شما می لفظ مانا فهم بگشه چیه که واجه دکتر شعباق شو گشته که من همه شعرها فارسی بتر دینا رجان کنم منتوار باش می باز بات بونگیش گون خدای ناما رجن سر چمگے فائق واجہ او گلیں باس کان و تنگہیں گوش دارو کان دروت و درہبات سید ہاشمیہ گشتہ سرچ رو کپتا موسمی ہوران کشتگت سرچ رو کپتا موسمی ہوران کشتگت زردوم کوہنے ترانگو یاتاں کپتگت مروچی مڑاو منگیں واجہ بلوچی زبان و ادب نامداریں پٹ پولکار واجہ پروفیسر عبدالحمید ایران نژادہ گپ جنگایت کے آیا افسوس و بجن درشان کو کے جی آر ملائے لچہانی اولی کتاب پیشگال بزن بجن پیشگال عابد آسکانیہ نوشتہ بتا کہ اقباز بلاہین و جوانیں پیشگالیں بلے وادی کے جی آر ملائے مرگا رند لاتے مردمہ پدا ہما پیشگال کشتا و جی آر ملائے کتاب دومی دفتر شنکتا آہاں چوپنگ نلوٹ تگا
مڑا داریں واجہا پدا جسکتا کے یا گالے کہ آب داسکانیا بجن پیشگالا پدرور ہم یہ حیال کتاب تہائیں داتا او آیا گالیہ سرپد نبیتاں لیسوئے بش انہیں مڑا داریں واجہ پروفیسر عبدالحمید جان لیسوئے بش یا دگے ہزارانی گال ای شاہگان بلوچستانا گال ہوں ہمیں پیما شاہگان شاہگاہ یا گالے کے ہستیں عشقنک بیت تو زانک بھی وحدی کے دگ دم گیا آ گال زانک نبی بلے ای بلوچی زبان پرہدامنی و شنابی ہیں کہ آ انچو گال خدا بندے او گال لیسوئے بش بزاں سریگ بش بزاں گشانے بش یا ہما کے جنین آدم سری کنا تنکیں چادر اشیا گشان لیسو و بش و ہرکس بش آزاں اشی بزاں تنشی وجہ ایک گپا بلکہ تو صحیح ہے موتی کتاب ہوتی ہما گلگدار تہا ہم یا عورتا کہ پنچ کہتے ہیں ایتہا گلگدار کہ واجہ علی جمعہ زامرانیہ ہمیں گلگدار کہتے ہیں میں کتا ہمشی تہا ہمیں گپ جتگاں کہ 1975 منی ہوتی جند بلوچی ادب تہا وانم نوشتہ کنگا آتکا او وعدے کے 80 بیتا گڑا ای درمیانہ 3-4 سال بیتا کہ میں کراچیہ بیتگین او ما ہور تور بیتگین ادبی دنیا تہا دیوان دگے لچہ گوشی دیوان بیتگان ادبی دیوان بیتگان ما یکی ہم کہتے ہیں رد نداتا توستین دیوانا ما باہر لٹتا مرا واہگ بیتا ہوگ بیتا ہو دوناکی بیتا ہو بنگی جی دور بیتا بلے ای قدرت کاریں کہ یکی کم کے وحدہ کے ہستے ہیں یک چیزیا بعض سرپد بھی یکی بعض وحدہ یک کم کی چیزیا سرپد نبی ای واجہیں خدای یک دادے ما منی ادبی عمر 5 سال بیتا گوڑا جی آر ملایا منا دزبندی کو تک میں آئیے کتاب بجنے پیشگالا نوشتہ بکنا اور شما باہدین بزانے کہ یہ کتاب چدو پیسر واجہ رحیم بخش شاہوانی واجہ مراد آوارانی اور دیکھے بعضیں ندکاریہ کے کراچی تو کا بیتگم برتا کہ پیشگالی نوشتہ کنے پدا آرتگش پرچے کہ آ وحدی جی آر ملا اے وحدہ آوتی درور وط بیتا آ اسٹیج تو کا چوبی اسٹیج سرا یا دیوان تہا نامدار ترنگ وشوک گوشداروک بیتا آئیے لچہانی گوشدارگا مردم دیر دیر آت کگا آئی چارگا آئیے گوشدارگا ما ایگا پا ڈال چار بکنے کہ ایک انسان تہا نزوری ہم ہستاں بلکہ آئی تہا نزوری بیتگا بلے جی آر ملا ہنچو پا قد و بالاد ہنچو پا رنگ و صورت ہنچو پا گپ شعر گوشگا یا بے مٹ و بے بدلیں لچکاری بیتا ہوتی ای وحدہ پمیشکا ہر کسا کتاب بورتا دیتے گے کہ ماں آئیے کتاب پیشگالا نوشتہ کچھ نہ کریں تو پدا آرتگے دستے داتا ہو اوزرے لوٹتا وحدے کے منع آئیے دا منگو بچا جی آر ملا تئی زبان و پاک پلگاریں زبان او ہمیں
یہ کتاب تہا پدا ہم بلے چیزیں ہنچیں گال ہستاں عربیاں تو قاف و صوات و چشیں کار مرد کتا منی جن سید ہاشمی رہ بندے منو کریں وہ تئی کتاب تہا یہ گال ہستاں گوڑا تاؤ کے ہستے چھی گوشے ماں وہ ہمار راہ بندہ کے ہستے راہ بندہ پیرے تے کتابہ راہ بندے پیرے چیئے کہ تئی کو سید ہاشمی راہ بند ہو یکے بلے پتہ جاگے جاگا ہی کیسے ہما کتاب دیکھے رنگیا رہو گڑا ہمر چیز مرتا جہانا نہیں آئی زبان ہوشکیں منی تر رہیں آئی منگو عابد جان اے منی کتابیں منی دیما سیاہ کنے شر و اسپیت کنے شر اسی پیشگال طرح نوشتہ کنگی کہ منہ تاؤ دوست بھائی ہمیں پیشگال گڑا میں نوشتہ کو ما دوئیں کتابتا عیسیٰ سربازی کر رہا شتا آت کگیں عیسیٰ سربازی ہستیں خدا یا ہست بکنات و آوہدی مولوی عبداللہ روان بود کتاب ترازو قلم علم ہندسہ باروائیں آہوں نوشتہ کنک بہ گایا و واجہ جندھم کراچی آت کگا گوڑا ماں ہمیں نمونا قاضی کہے واجہ عیسیٰ سربازی لوگا بننجا یا مشاعرے ہم کو سہ چار مردم تھے مانو جی آر مولا واجہ رواں بودو یک دگے لچکارے من یاد ہے کہ ہما دیوان تا جی آر مولا یک شہر اے گوشت برو مولا مسیطہ بکم بانگ و سلوات کہ تئی دیوان لوگا بے سپاہیں ہمیں شہر رمے وڑا گوشت ما بلے پا طنز پا مشکرہ پا گل چل نی گڑا واجہ عبداللہ ہمیں ہوتی شہر کے کدی بھی دربیت یہ سوارے وہ ہمیں شہر آئیے جا وہ گشتے شما بلکہ ہوتی دلا گشے مولوی عبداللہ ایو کا دوزہ گو جنت ابرا کا اننا خدای شکر منی دراہیں حیالات کے ہستیں ہار پانا تھا کہ ہستے منگا شہر گوشتا خیر پیشگال نوشتہ کو پیشگال شنگ بھی 1981 شی دیم درائی کراچی یونیورسٹی ابھی یا این ڈی ابھی من یاد نہیں بلے ہمیں دو یونیورسٹی ہمیں ایک جگہ بھی بڑا اسی تو کا انچو ادیب انچو شاعر انچو زانتکار کے ہستے ہیں کہ اے دیوانہ بیتا منچے دو پیسر نہ دیتا یک سید ہاشمی ہے اس شاگرد فلپ میکائل فرانسی میں مہمان خصوصی او اے دیوان بی ایس او کو کتاب کے شنگ بھی چک چک کے دپایا چتو ماں حیال کتابہ بپیچائیں یہ چک چک کے دپایا دیکھے شہر اے شہر درو گوڑا ہمیں بشیر بیدار کے ہستے ہیں آتکگا ادا حبا من گشتی من تو کدی دو چار کب تک منگو من ندانا من یاد نہیں گوشی من طرح بگوشاں منگو ہاؤ گوشی وعدے کے 1981 کا واجن شنگ بیتا گوڑا منا کریم دشتیا گشتا کہ بشیر موشتا جی واجہ گوشی عابد آسکادی کئی گوشی موشتا واجہ من ندانا نہیں بلکہ کراچی والے بھی گوشی نن کراچی زبان نہ کھائیں موشتا دانا واجہ چیئے گوشی جی آر مولا ہے بجن پیشگال کہتے ہیں مردہ نوشتہ کتا اشیے پیشگال چھے جی آر مولا شاعریہ شفتری وجہ گوشی من گوڑا گوشتا اشارے نہیں ای عابد کئی گوڑا من شوہاز طرح درگیت کا گپ جتا من دیتا ہوتا ہوئے منی تی دو چار کپک ہمارو چا بیتا اے دو چار کپک منی کہ بشیرہ اے گپ جتگن 2000 بیتا نی ماں اے گوشک لوٹا کہ آگا یک مردمی من گوشتا من کشتا منی ہما پیشگالی کشتا اور اے دومی گپ میں اے جنک لوٹا کہ ہمیں پیشگال خلاف مردمان توپان دم ہما مردمان کے
من بدوا و گوشت نکن بلے آہاں منی یہ پیشگال خلاف 22 صفحے پیشگال اشیے بدہلا زمین زمان یک کتگام یک کیا گوشت اشیا جیار اشیا اے عابد آسکانی نام مردیا اشیا ملا بد گوشتگام موست توبہ نوز باللہ ماں وات مولا ہی ماں پرچہ کستے مولا بد گوشتگام ماں واتی گپا نہیں تھا یا گپ جتا موستا جیار مولا مروشی کے مدرسہ وانندہ نہیں کہ پاکی بستا چوشی مولا ہے نہیں جیار مولا سائنسی دورے یک مولا ہے ہمیں ابرا کستے مردمہ ہمیں ابر چندہ کو دہنے مگا بڑھتا ماں خیر اے پیشگال پدا یک ندکاریہ نوشتہ کو تک ہے شمارا اگر پیشگال ہوتی کتابانی نوشتہ کنائنگی گا گوڑا میں شمارا سوجی دیاں مارپتی شمارا دیاں فلان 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 داکے کوٹی 50 نمبرات واجہ عابد آسکانی برو عابد آسکانی کرا شمی کتابان پیشگالا ہما نوشتہ کا چوشیں زہرامدی چوشیں کیسے ماں میت کی ادب تو کا منع ہوا دوست نبی بولے ماں ہے چنہ گوشتا نی ماں منی دل تو کا اتنے آگا یک مرد میں یا پیشگال کشتا ہر کسا توری کشتا بلے آ کم کے وطارا منا دگرا درستا کم کے بطوری تو نی کیسے اکارا بکم بلوچی زبان و ادب منی حیالا گہترین و شترین و جوانترین دننگا اگا نقدکار گوشے چکاسکار گوشے آ کریم دشتی ہیں وحدی کریم دشتی کے گوشی عابد آسکانی ہے پیشگال چے جیار ملا ہے لچکاری شتریں گوڑا ای کتاب کشگا پیشگالا گوں تو کم کے ہمیں جملہ کسے ہمیں گپ تو کریم دشتی ہم ونتے گو نا بلے نا ایشی گوڑا ظاہر ہیں کہ ماں وقسا گوں زہرامدی نہ کتا اگا یکی منا کشتگی بلکہ آ مردم بلکہ باندھا منا چاہ دبا ہوں کشی آئی دستا بھی بلے ماں ہمایا کہ منی جن دیں ماں نہ چد بودی تقربا نہ بس منی ماں ہوتی کول مردانی کا خط گفتا نی آبر ایشے کہ ای گپ پتران کے ہستے مردمہ کھانا گوا نلوٹا ہم بلے باز برا نی واجہ پروفیسرہ یہ گپ بونگیج کتا موشاں ماں یہ گپا بونا چی بگر سرا او سرسری بیار اندے ماں گپ ہمشے نی آگا گپاں بجنے درستیں گپاں بجنے وہ گپ دراجکش بھی بلے جو ہم سیدہ گوشتہ گوشی کسو ازانا بلے آرگ نبی ہیچ موشن شو میں دلدارگ نبی نی تے منی مڑا داریں واجہ پروفیسر تو ای جست کو تے ای جست آگا ماں برابریہ مذاتیں بڑا ماں میاری کتا مبشکہ ماں ای جست کستے سر برابریہ داتا او منا کسی سر شک نیستے من کسی باروا بدگمان بیت نہ کنا کہ منی پیشگال پرچی کشتے گئے چیا کشتا کایا کشتا کجام کنتا کشتا کجام سببہ کشک بیتا یہ چیزاں باروا من گپ جت نہ کنا گیشیں وش دل بات ہے شمع عابد آسکانی درود و درحبات روشن سرچشمه واجه و کماشا وشد که اللہ شما را سلامت بکن دیوان تہا واجہ استاد پروفیسر واجہ عبدالحمید رنجادہ گپ پتران کتگا تو آہیا واجہ جی آر ملا کتاب وانگی بارو گپ پتران کتگ نوکیں شنک ہاں کلیات شنکتا واجہ گوشگایا کہ بجنے کہ واجہ جی آر ملا وانگی و کتابیں آہی پیشگال چیا کہ پجار واجہ منصور بلوچہ نوشتہ کتا گو شونگال واجہ استاد عابد آسکانیہ کلیات تہا ہور نہیں بعدیں کہ یہ ہور ہوتے ہیں چیا کہ
مستریں چیز کے کتاب ہے ہما پجار ہما فکر و لے کیاں آ ہمیں شونگال تہا نوشتے ہیں وحدی کی شونگالا ہما نکتا بزاں آپ سر و کشک رندگ ای کلیات ہچ دردہ نوارتے ہیں تاں ہما کتاب شونگال کہ یا کتاب یا سرجم کہاں وحدے کے مان نہ کتاب بزاں کلیات نا سرجم ہے سرجم نہ ہے اذا پرچہ خورج نہ کتا ای جوست علامہ کنگ بھی کہ پرچہ ہور کنگ نہ کتا کیا ہستے ہور نہ کتا سلامت باتیں درود و درحبات سلامت و وجنامی شمع بہتابات روشن سرچمگے دیوان شاگفتار و شاہزانتاں واجہ و استاد و زانتکاراں واجہ برات بان کے گہاراں وش وج دل باتیں بعض وش بیتا مرچی کے استاد عبدالحمید ایران نژادہ جوانے بونگپی سرا گپ کت کے بجنے پیشگال کے شاگفتاریں استاد عابد آسکانیہ نوشتہ جی آر ملا کتاب آ محلبیں آتار تو کا کہ کلیات جی آر ملا کہ چاپ کنک بیتا آئی تہا چے پرچی در کنک بیتا اوئی بعض وشیں جستے اور راج نمگا چے سرجم راج نمگا چے استاد عبدالحمید ایران نژادہ کوت من منتواراں استاد عبدالحمید ایران نژادہ کے جست کو او پدا من منتواراں شاگفتاریں استاد عابد آسکانیے کہ استاد عبدالحمید ایران نژادہ ہما جست پسویدہ تو او پدا ہمیں بابتا ہوں گپی جاتو سرجمے گپی جاتا کہ چتو بیتا گو کریم دشتی ڈولے مردمیہ یہ پیشگال چتو ساڑا تا گو آئیے توسید کو تا گو بشیر بیدار آئی گپ جاتگان او پدا استاد آئی گپ دیوان تو کمرچی جاتا او یہ معاشمہ درو شاہد بیتے یہ روزن سرچمگے دیوان تہ مردم کے پیشہ چتو بیتا گو آ گپ و حبر درو معاش میں دیمات کا دیم توار بندہ گپ جانا پدا واجہ بلوچی زبان نامداریں ندکار پٹپولکار واجہ علی جمعہ زامرانیہ ہم ہمیں گپ دیما برت کے کہ بعدیں راج اے پسو جواب دیگ بھی بیت اے جوست پسو راج جوست پسو دیگ بھی کے ایک آر پرچی کنک بیتا پرچی کے جی آر ملائے کہ بیران بیگا رند اے راج امانت تا اور راج امانتاں تو کا دست ماجنی کنگو ہما گالاں کشگ یا ہما پیشگالا کشگ یکر کنگ ایک راج امانت تو کا خیانت دست ماجنیے او یہ نبائد بیتے او چو آگاں یکیا کوتاگ آ بائدیں راجہ جوابہ بیداں اے راج نمگا چے بلاہیں جست یعنی چست سر چست کنانے کہ چو پرچے کنگ بیتا او ہمیں جستا ماہو دیما برا کہ نہ تنہا یہ جست پسو دیگ بھی ہما مسئولان چے ہما کے کتاب چاپ کتا محلب آتار کہ بجن پیشگال پرچے کشک بیتا اسی وجہ چیئیں او کیا یہ اجازت داتگا کہ ایک آرہ بکنے شما اے راج امانتو کا دست ماجنی یک سرنکاری نہیں او پدا نہ تانا اشیئے بلے دیکھے راج بازیں جستن پسوا لوٹ گئیں راج ہمبل لچہ تو کا دست مانجنی کنو کا جوستیں تو پرچی چوکتا راج جوستیں کہ ہمبل رولے بامر دے آئیے نمنہ گو نظر انداز کرنے کہ راج دفتر ایچ باہری نے وہ نبیتا ہمیں حبر کنو کبھی جوستیں اور جوست راج روز پر روچ گپ گیش بیانے تو راج بے تاہیر کنگیں اور راج جوستا کنگیں اور راج دانگے کہ کئی کارن کنگیں اسن مول مرا چیئیں بائد راجہ ای جواب بھی دیاں پر اچھی کہ راج جوست پسو آگا ای نہ دیاں آیو کے پدری چی ودا او شما وزانک بے ہر چیئے کہ یہ کار کتا آوازانک بھی وارما منتواراں ترجمے براتو دوستو واجہانی ہست و سلامت باتیں مشمق استر برجان بلوچ پیشر